عند ظن عبدي بي. مسيرة 500 سنة، فعليه أن يكثر من ذكر الله عز وجل، عليه أن يكون نطقه، ما ينطق به، هو إرضاء لله عز وجل، وما يسكت عنه هو ابتغاء مرضاة الله عز وجل، وأن غراسها سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولله الحمد. وفي صحيح مسلم، وبه أختم، عن سعد بن أبي وقاص رضي الله تعالى عنه أن أعرابيا قال: يا رسول الله، علمني كلاما أقوله. قال له النبي: قل لا إله إلا الله وحده لا شريك له، له الحمد، قل لا إله إلا الله وحده لا شريك له، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله بكرة وأصيلا، ولا حول ولا قوة إلا بالله العزيز الحكيم. قال: هؤلاء لربي، يعني قال الأعرابي: هؤلاء لربي، فما لي؟ قال له النبي: قل اللهم اغفر لي وارحمني واهدني وارزقني، ولازم الاستغفار، فإن من لزم الاستغفار جعل الله له من كل هم فرجا ومن كل ضيق مخرجا ورزقه من حيث لا يحتسب. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. اللهم آت نفوسنا تقواها وزكها. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. Akka ihi, wid i d-ittwalin srid akini, teslam-d i tẓallit lǧamuɛa s ttawil haut-parleur di daki, di tlemmast n temdint n Tizi Uzzu. Mazal taẓallit tella, llant les mesures sanitaires-nni, teṣɛeb cwiya tẓallit, ladɣa les malades chroniques. Telha lemḥadra gar-asen ula d nekkni. Donc, ad d-iniɣ kan ad iqbel Rebbi taẓallit n lǧamuɛa s waṭas n n ttwab d lḥasanat i wid akk i yeṭṭfen di ddin-nsen, i yettẓallan, i ileḥḥun deg ubrid akken t-id-yenna Rebbi deg wawal-is, deg ubrid i ɣ-d-yefka. Akken teẓram nekni la chaîne-nneɣ, la chaîne Kabylie News Télévision, tettawi-d ɣef le sport, tettawi-d ɣef yidles, tettawi-d ɣef kul ḥaǧa, ladɣa ula d ddin, ticki i llant tegnatin n ddin, ad d-nawi fell-asent, ad d-nawi fell-asent. Nekni akken d-yumer Rebbi, yenna-yak: "Lakum dinukum waliya dini", c'est-à-dire nekni nettrespekti akk wid yettamnen s wayen nniḍen, ur ɣ-id-tuqiɛ ara deg-sen. Lmuhim, ad respektin kan ayen si nettamen nekni s inselmen, ddin n lislam. D wakini ihi, ifuk srid akini, ad wen-iniɣ ǧǧiɣ-ken di lxir d lehna, ad ken-id-mlileɣ di les directs nniḍen ar zdat, ma yebɣa Rebbi, ar tufat.